السلام علیکم بھراوو، جیویں کہ میں تہاݙا اپݨا محمد شہزاد، سݙدے پئے یوٹیوب چینل چھوٹا مہار تے، کہ حالی تک ساݙے چینل چھوٹے مہار کوں سبسکرائب نہیں کیتا، جلدی کرو تے ساݙے چینل کوں سبسکرائب کر لو۔ تے اڄ دی آپاں پیارا جیہا ولاگ کریندے پئے سٹارٹ، خاص گانیاں دے ولاگ۔ اڄ تہاکوں میں ݙکھاوݨا موسم آپ دا، ساݙے علاقے چ موسم کیویں۔ تساں پچھوں ݙیہدے پئے سو دھند دھند ہے۔ اے میں ٹوپی کیتی وداں، پاؤ دا کوٹ پانا، تے جرسی پے تے ڈبل ٹرپل۔ میں کہ ولاگ بݨاوݨا ہے تے دستانے لہا ݙتے، میں کہ ہتھ صحیح کرݨے لڳسن۔ تے آپ دے ویوراں کوں وی آپ دا ماحول ݙکھا کے نا، تے لوگ میکوں واٹس ایپ تے SMS کیتی پئے، تہاݙے پاس کیویں ہے، تہاݙے کول بارشاں آئیاں یا کینی آئیاں۔ تے انہاں واسطے میں آکھیا چلو میں تہاݙے واسطے ہک اسپیشل ویڈیو بݨیساں۔ تے اوہا گھن تے آیاں اسپیشل ویڈیو تہاݙے واسطے۔ تے کہ حالی تک ساݙے چینل چھوٹے مہار تے سبسکرائب نہیں کیتا تے ولا ساݙے چینل چھوٹے مہار کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا آپاں اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے سٹارٹ۔ میکوں آندھی کیشا وی نظر کائنی پئی، پچھوں توں ݙیہدے پئے تے دھند ہی دھند ہے۔ میکوں آکھے دھند ہی دھند ہے، چھاں وی کوئی نہیں، ساݙا دنیا تے ناں وی کوئی نہیں۔ اونویں ہی میرے بھراوو، اساں ساݙا دنیا تے ناں ہے کہ نہ، اساں کݙݨ تے ولاگ بݨا پئے تے، لیکن میرے خواب ہے تے مشہور تھیوݨا ہے۔ تے میں آکھیا بس آپاں مشہور تھیوݨا ہے، تھیوݨا ہے، تھیوݨا ہے۔ ویڈیو اپݨا بݨاوݨی ہے، بݨاوݨی ہے، بݨاوݨی ہے۔ ہک میکوں کل ہک بندے دی کال آئی، آکھے تیرا پیو نہیں پسند ہے۔ میں کو آکھیا چل، میں تو کال کر ݙتی، میں آکھیا پرا بھا لا بس آپ گئے تے میکوں چھتا کرویندا پئے۔ تے آپ اس بندے وے کنا کھڑے غصہ کریندے سے، اساں غصہ نہیں کریندے سے میرے بھراوو۔ تے ہݨ تک کرنا چیک آپ دا ماحول۔ تے اگر تساں میرا موسم ݙیکھݨا چاہندے پئے، میرے ماحول دا موسم ݙیکھݨا چاہندے پئے، تے ولا چلو سارے جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو تے لائک we کر گھنو ویڈیو کوں، اچھا جیہا کمنٹ وی کر سٹے۔ تے ولا تہاکوں ݙکھینا میں ماحول تے دھند اتنی ہے نا، ول تہاکوں میں ݙسینا دھند اتنی ہے نا حد توں زیادہ۔ تے تساں پچھوں ݙیہدے ہی پئے سو صاف صاف ماحول ہے تے ہے دھند، ہے دھند بلا۔ تے تہاکوں ہݨ ول چل تے آپ دا ماحول ݙکھینا۔ میں کھڑا ہک جگہ تے، میں آکھیا ہک جگہ تے کھڑ تے اڄ ویڈیو بݨا لینا۔ تے اڄ میں ویڈیو دی ایڈیٹنگ صحیح کائنا کریساں، کیونکہ میں ہݨ ونڄݨا سکول جلدی جلدی۔ سکول ٹائم تھیندا پئے، 7:30 the time تھیا کھڑے، تے میں جلدی جلدی تیاری کریں سکول ونڄݨا۔ تہاکوں سب توں پہلے ماحول ݙکھا گھناں آپ دا۔ بلکہ تو ماحول دا وعدہ کر تے ول بھڄ ڳیا پتہ کیݙے۔ تے چلو ہݨ سب توں پہلے کنا ساݙا ماحول ݙیکھݨا چاہندے ہن تے ول ساݙے چینل کوں سبسکرائب کیتے ونڄے۔ ٹھیک ہے پیارے بھائیو، دیہات دا ماحول ہے، سرائیکی ماحول ہے، سرائیکی لوگ رہندے ہن، ہر کوئی کم کیتی پئے، پھوسی میلی پئے، میں وی پھوسی میلی ہن، تے ہݨ ول ویلھا تھیا تے میں آکھیا ولاگ بݨا گھناں۔ تے تہاکوں ہݨ ول ݙکھینا ماحول آپ دا، کیویں دھند ہے، کیویں فصلاں تھیاں کھڑیاں۔ چلو ہݨ تہاکوں ݙکھینا، ول چلدے سے ماحول کی طرف۔ بھراوو تساں ݙیہدے پئے ہو ساری دھند دھند ہے، ݙیکھو چا۔ نظر کیشا کائنی آندی پئی، دکاناں کیویں کوئی چور پٹ ڳئے۔ ݙیکھو بھراوو۔ آ ڳیا ہیں وجہ توں شرم کر ڳیا میں۔ پبلک وچ میں تو پتہ پہلے وی ݙسا ہے کہ میں پبلک وچ ویڈیو بݨیندا کائنی ہوندا۔ ہݨ میں ویندا پیاں ابو کوں سݙݨ تے بندہ ہے کھڑے ٻاہروں سݙ لاواں تے ول تک آپ دا ول ماحول کائنا ݙکھیساں، حالی سکول ونڄݨا ہے۔ ابو، ٻاہروں بندہ آیا کھڑے۔ اقبال ہے، آدم نا اقبال ہے کو گھل۔ بھراوو، ولاگ دا کریندے پئے تھے اینڈ۔ تے ماحول دھدھر تے ݙکھائیے تے، لیکن چس نہیں آندی پئی ویڈیو بݨاوݨ دی۔ میں کہ بس کروں چا ویڈیو بݨاوݨ تے۔ بھراوو، تے میں تہاݙا تابعدار ہاں۔ میکوں چرک تھیندا پیا، ہیں وجہ تے میں ویڈیو نہیں بݨا سڳدا۔ تے آپاں انشاءاللہ ول اڳلی صبح کوہیڑ ہویا تے ول بݨیسوں انشاءاللہ۔ بھراوو، تابعدار ہاں میں تہاݙا۔